ميرانپور کان خبر شامل ڪيون پيا آواز سنڌ نيوز ٽي وي جي رپورٽر احسان علي بڙدي بلوچ جي رپورٽ مطابق ملڪ جي ٻين شهرن وانگر جعفر آباد ۾ به مهانگائي غريب عوام جو ساهه ٽوڙي ڇڏيو جنهن ڪري شهري ڪافي عرصي کان پريشان جنهن ۾ اٽو، گيهه، چانور، سبزي، ميوو، گوشت، وچولي بجلي، گئس، پاڻي جنهن ۾ ٻه وقت جي ماني کائڻ ڏکيو ٿي وئي. الرحمٰن الرحيم اڄ پاڪستان ۾ تمام مھانگائي آ توھان پاڻ ڏسو ٿا بجلي به ڪيترو مھانگو آ گئس به مھانگو آ اٽو به مھانگو آ کنڊ به مھانگو آ سڀ ڪجھ پاڪستان ۾ وڏو مھانگا آھن اور پاڪستان ۾ توھان پاڻ ڏسو 7000 اٽي جو مڻ ٿي ويو 180 190 کنڊ جو ڪلو آ توھان پاڻ ڏسو ٿا بجلي جا ڪيترا آھن اور مزور جو ڏيھاڙي صرف 600 آ 600 ۾ مزور جو ڇا گذارو ٿيندو يا سرڪار جا بلان ڀرندو يا گهر جو همسفر ڪندو. توهان پاڻ ڏسو ٿا اور توهان پاڪستان ۾ توهان سستائي ڪيو تو غريب جو گهر جو گذارو ٿئي اور 600 ۾ غريب جو گهر نٿو هلي سگهي ڇا ڪري مزور به بڻي نٿا جيڪا گهر جا ڪم ڪرائيندا اهو ته هاڻي بريڪ ٿا هڻي ويا.